qofka doonaya inuu 10ka dambe ictikaafo goor mu bilaabaya maalinka 20aad intaanu dhamaanin bugalaya masjidka habeenka 22aad intaanu bilaabmin qoraxdu dhicin waa inuu sii galaa qoraxdu waa inay masjidka ugu dhacdaa oo la bilaabaa habeenka ahkaamta ictikaafka inuu wadnaa ictikaafku waa mashruuc oo nabiga jideeyay calayhi salaatu wasalaam sanad walba 10ka cisha u dambeeyo ictikaaf jiray سندكي ودنبينا لباتن عشوكا لرسولك صلى الله عليه وسلم قابت لغو اعتكاف يا ومسجدك مسجدك مسدح هذا مسجد فضل قبضان با لبدا حرمي قدس يسوى مسجد والبا ما آيات وحي شكتي مساجد ولا تباشروهن وانتم عاكفون في المساجد كعلماء الاسلام وحي بدين مسجد والبا ان لغو اعتكاف كره لكن وحي شرط يهون مسجد كي جمع اي جمع هذا لغو تكن ينوي أنا مسجد كي رايح حافظ يا مولعي هين وحا شرط يا قفكم مركا واعتكاف يو ولبا دو مركا نراه نو لبا شرط با لغم بارمانا ان عدي مسؤول كا هيد اي صوف صحو هدي اوري هيد نكي واين ولا غلادو صوف صحو هدي عرور تهين واين والد كي صوف صحو شرط غلبادنا وحوي الامن من الفتنه ان فتنه لغا اميه oo fitnada waa la garanayaa qofkan cirdigiisa iyo diintiisa iyo sharaftiisa dad wax u dhima iyo akhlaaq xumo iyo qawaanaan waa inay meesha ka maqan yihiin ahkaamta ictikaafka in wadnaa muddadiisa muddada uu yari waa waqti kooban masjidka hadaad soo gashood fadhiisato ictikaafkii wuu jiraa kii isku xiriirsanaa maahay waa kii googo'aye gaargaarka ahaa oo laba siyood baa loo ictikaafaa midi waa ictikaaf mutawaasila oo 10ka dambe isku xiriirsan oo aad baxaynin midina waa mutaqaddic oo markastood masaajka timaadana waad iska wadanaysaa marka aad ka baxdana uu kaa kala go'aya ka horana fadli badan uu nabigu samayn jiray calayhi salaatu wasalaam ictikaafku ma shardi buu yahay soomku ma shardi uma aha sida xadiidkii cumar uu caddaynayo cumar baa nabiga ku yidhi calayhi salaatu wasalaam waqtigii jaahiliyadii waxaan ku nadray inaan habeen ictikaafo xaramka اعتكاف كفولي بوري رسولك صلى الله عليه وسلم هبين الله مصومه قف كدونا ينو طبان كدن با اعتكاف قرمو بلابايا مالين كاللباتانات انتانو دمانين بقلا يا مسجدك هبين كوبي اللباتانات انتانو بلا منين قرح دو دعين وينو سيقلا قرح دو وين يا مسجدك وقود عضاي الله بلا با هبينك اعتكاف كاي سقا محابورين ايا حقا فقه سمرك اللاغو laba arrimood baa burinaya ama kaa jebinaya ama kaa joojinaya inuu qofkii ka baxaba masaajidkii iyo inuu xaaskiisa u galmoodo galmadaasina waa xaraan oo qur-aanka ilaahay uu ku diiday subxaana wa tacaala macnaheedu wuu kaa kala go-ayo ictikaafkaas qofka muctakifka ee masaajidka cibaadada u fadhiya khalaaweynaya maxaa u bannaan arrimahan soo socdu sharcigu bannaaya ayaa loo ogolaaday alkhuruuju lilxaaja inuu muraadkiisa u bixi karo kiniin buu ka soo qaadanayaa farmasiga waxaajatul insaan baahida bani aadamka xamaamkuu tegayaa ka soo weysiisanayaa ama ka soo maydhanayaa hudheelkuu ka soo qaadanayaa raashin wa qadarka loo baahan yahay un isagoon sheeko badan iyo haasaawo iyo warwaree kala galay intii loo baahnaa wey waxyaabaha u bannaa waxaa ka mid a intuu masjidka fadhiyo wixii mubaaxa loo ogol yahay hadduu telefoonna cid u dirayo haddii uu markaas qof la sheekaysanayo arrimaha iska mubaaxeen dembiga ahayn qofka muctakifka ah waxaa loo ogol yahay qof soo booqda inuu dabadda ugu bixi karo siduu nabiguba calayhi salaatu wasalaam xaasaskiisa intuu dabadda ula baxay yaro galbiyey oo uu si yaro raacay intuu masjidka ku jira waxaa u bannaan waysadii iyo maydhigii iyo cunnadii iyo xaajo gudashadii waxay isaga bannaan inuu furaash meel dhigan karo oo nebigu xaggaa yara dambe meel yar buu mara ku xidhanayaa ama caw yar oo cawradiisa ku qariyuu soo yaro urursado soo koobo arrimahaas waa arrimaha u bannaan qofkan muctakifka ah ee masjidka dhexdiisa fadhiya aadaabta waxyaabaha boo waxaa ka mid a ajriga kuu sii kordhin karaa inay niyadaadu wanaagsantahay oo aada cibaadadan ka faa'iidaysan karayso waa inaad dareentaa inaad khalaawo alle khalaawo ku jirto
marka ducada iyo diinta iyo dikrigun baad ku dadaalaysa inta dal ka fadhido wax muraada adigoo lahayn inaad baxdana waad iska ilaalin qofka ictikaafkiisa xidhiidhinaya wey المحافظه على اعمال اليوم والليله عبالا جيره ورديه يا اذكار لا اخريو قالين كوريه قالين كدنبه او نبيو نو جيده عليه الصلاه والسلام يا نواد كنت ذلك الحرص على الاستعداد على الاستيقاظ قبل الصلاه ماشو ان الاربركه كدغته يا مير هردده لو دهريست ما هي صلاه انت لا غارين هرو ديار غرو او هرو كع او اديكو ظاهره وقتي هلا غاره اما اذانك اما قيام الاكثار من النوافل شيء كستو سنه ان اتبديس بقران كيبا ما ذكر كيبا ما صدقه كيبا ما ورد كيبا وحولا سنه ابا استحاب بعض الكتب ان كتب تقار كود قادته اما عجلدها دغيسته او اخرس يا دغيس اد وقتك كبوخس سي اند تليفونك يا وخ كلا اند اوو مشغولين حيابهن لا يداهده هدي جير امكا تواصل الاجتماعي براها بلشاد أنا وأنا أسكحي دافي عن ميراك لي كولك عيان وحي أخباري ورارات أما مري ريكت أما وحي خيرات كفاية دي ستم وياني ويا وحي نوغنا هستي نفط وشي عاش هايو إنا وح بدن كوي داري نيس ساها ربا إنو صوت الماني وحا هبونين ويرايو قفكو هذا الكا عندا إيه هردادة جوتي لما لها لكن سيدي وسوق وقوة دي ومسجد كوقوة دي إلا معناه ما يشوفر إذا خلاوة كتر تايم وعدك هبون إنها تكق يبقى ضط عبادوين قال كان لقود دلالة يا وحكم إذا وعدك وعدك نوام إذا دمت دو تشيدي سهت هذا قول لا هذا أما أدقي ستها ديانا دو دي حبت شيدين كرين وفكو حكاري كرا يا فري الله باتن كي ساعدوها دو مساج كتشوغ الله بيه طبعا كم إذا أما سيديت كم إذا إنه علم قاتابو كاري كرا حتى كتب فربضان بات طبعا كعشل الرمين كرا haddii dadku ay ku dadaalaan waqtigooda inay ka faa'iideystaan kutubahan yar yar koob kooban ee 15-19 ka lagu dhameeyo haddii intaas oo maado la soo qaato 20 qof 30 qof 100 qof ay isla kaashadaan waxay ka saari karaan kutub fara badan oo ay aqoon ka qaataan marka labada mas'alo ayaynu isdul taagnay cibaadada qiyaamka la yiraahdo salaatu taraawih iyo iskale iyo tahajjudka labadaba iyo ictikaafka xeebo nabagu bishan samayn jiray waxa ka mid ah iyadoo cibaadadiisu ay saa u badanto haddana bisha qayb ka mid ah dunidaba ka sii go'i jiray marka horeba bisha cibaada lagu jiray haddana qayb kaloo bishan ka mid ah buu ictikaaf wax la yidhaahdo samayn jiray toban maalmood labaatan maalmood oo ictikaaf ah ictikaaf waa maxay waa inuu qofku masaajidka isku xareeyo aanu dib uga bixin إلا للضرورة إنه أمام مسؤول تجاه ما عنا الله سينا يو وحلا لي وحكم مار مكرين وكم مار ما الباب كان مساجد كنا مستاجين عمر كان مساجد قد يسمح لك قوانا يدك كبر ما أنت اعتكاف في قصة حرادة هردا ونهضنا هردا الله ما صح حرادة قد سيحل سيقول كذا قد سيحل هاي وحلا صح حرادة إن عبادة لما أجزم أسكريه بشي واسير لما نساي طبعا كدم بينا قوسة تمركا The last days بدك تشرتها طبعا كان مع الموضوع ودن بين النبي عليه الصلاة والسلام واعتكاف يشري مركا اعتكافكم معناه دوام حي حاران يا بابا قال يا مباحات يا حلاشي بو كتغي حتى حلال اجر لو قريو كتغي اجر كوين ورادني النبي عليه الصلاة والسلام حين وطلب نكو قبل يسا مركو قطقو دو حلال قطقو اجر با لو قرا سيدو حديث كان نبي كشيغي لكن طبعا كان مع الموضة الدنبة مع الدمر كوالا قفقانية ولا تباشروهن وانتم معاكفون في المساجد بإلى هين هوان كان أهل الله رغمنا إذن كو اعتكاف سنبا ليد إذن طبعا كان مع الموضة علائق الدنيا كلها بوشرية وحوف السحق آدان إياه إنو أمور تآخرة أو قرب بشك شقية طبعا كان مع الموضة أمور تآخرة أو قرب وكشقية حيابا بشان كو بدنا النبي عليه الصلاة والسلام وحكم إذا الدعاء إلهي بريديس ولذلك بقى آيات الدعاء ده وخاصة السنة وحي كو صارت محي في وسط آيات الصوم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب الدعوة الداعي إذا دعان فليؤمنوا بي وليست آيات كاسي كدبا ولا تباشرهن وأنت آيات قدم بيع اعتكافك يكور رمى إياه صومك
آيات كيسوم كي كلنا وقهر ريان إذا وحيد لحد وجوشر تام حي وحيد لحد وجوشر تا رمضان ولذلك علماء وحيد هذا وأستان تلمام إسا خصوصية ذا الدعوة ولا برية ذا إلهي لذا بيشنجود هيدا دبا أيها الأحبة إلهي وحين لي وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون كوي عذر ذاك اللسيي أيها هدنا وحل ليلي وعلى الذين يطيقونه فدية طعام مسكين مركي ليلي أيها هدنا وحل وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون أدقوا عذر ذار هستهدنا وحل وأن تصوموا صوم كايدين خير بدن هذا هو حقر نسان بأي لهين ليه سبحانه وتعالى هذا هو حقر نسان بشتاني مركا هالنقطة دال بدن وينو كان مغضى أو فإذا فرغت فانصب إلهي طاعدي سي عبادتي سين نكود داله بالكسلام نما بدن اينا مغضى laziness بلا نقاط نما بلدتك عاجس وان صومان قفل بيدا نفتك سي بحضه هو بلا دوبة هانتي وتببر بد قال إسحاق كوب يتوان بلاد الدم بعد وسيسحاق هذا نسا كوب يتوان هران الدم بقودات سكماي نسا وبلاد وسيسحاق هذا نسا عفاريد دي ووينيد أبالس دي بالجوسو دين دونا مركين دم ماتي سات سجع علين لهيد هذا ترينينغ هو جوسي شرتا إبليسانو دب كوجو دوفسان لهيني يكو حديثي إذا هذا بيش لفت يدي ضيع عنته دوا واد وضع ضيع ما يساهو ساو قيد من نبي قول حليه من حرم خيرها فقد حرم أما وآمن لي جبريل له نك رمضان وصوغ شوف انسلخ وإذا ماتوا ولم يغفر له ولي أفك عيد هدر نبي محمد نو آمين لي هاي إلهي وحن كبر يا سبحانه وتعالى أنت قاعد بشتا يا أصيبتك فأيدي سته إلهي وقلنا واتين ربنا غيّله صلى الله على محمد وعلى آله وصحبه وسلم الحمد لله بشارو هذه سفر لو قل شري برشد القرآن حتى واحد كبر نيسا قرآن إيو علوم تنشري عضا هذيك أوجو قريكا إيو قوب تعضا شقو دوكسيغا أولاين كا إيو برشد القرآن كريمك إيو شري عضا إسلام كا دروستا أو سيدا تحانها أول ديو وحكامدا برشد القرآن كريمك إيو هيقادا علوم تنشري عضا إسلام كا تربية أولاده هي اللغة العربية. هذا بس خورست واي سعطاء. هلا نهرو جاي. وحيفا فاهينا كل حريت نبرة الشاشة دك على مطلة هم وجانين. دكسيك الله إنك برشة القرآن الكريم كان يعلم تشريعه. إدار الهجرة.